ها ٽنڊو آدم جي ماڳ کان ڀيڻ گلبانو سنڌي جي خوبصورت تحرير اسان کي چونڊ ڪري موڪلي شهر نوآباد جي محبوب پٽن تان محبوب دوست ساجد علي مهر. ها مون کي اڄ به تنهنجا اهي اکر چٽا ياد آهن. جڏهن تو شام جي پهر ۾ چيو هو جڏهن پن ڇڻ جي موسم ايندي تڏهن ملنداسين. ها جڏهن هر پاسي بار ئي بار هوندي تڏهن ئي ملنداسين. ها جڏهن ٻن پيار ڪرڻ وارن کي ڪارو ڪري ماريو ئي ويندو ها تڏهن ئي ملنداسين. تيسين تائين منهنجي مٺي يادن کي دل ۾ سمائي رکجان. اگر دل گهڻو ماتم ڪري ته پين ۽ پنو کڻي. چار لفظ پيار جا خط وسيلي لکي اماڻي ڇڏجان. ها رهي حياتي ته هن جهان ۾ وري ملنداسين. هن جهان ۾ ضرور ملنداسين جتي پيار کي سمجهيو ويندو. تيسين تائين دعائن ۾ ياد ڪجان. ها پرين.